ماما، کنے نے آن اسہ گلہ اس ارے۔ خیر، خیر، پاو وارث جان تینا گلہ ءِ۔ ماما، انت اس کہ مروئی اس او تو مس ہنا۔ ای تینا باوہ نا حق و انصاف ءِ خدا غا بٹینٹ۔ ولے نے آ باید الو کہ نی دا ہیت ءِ کنے آن ڈکا۔ جوان، جوان، داسہ پہہ مسٹ۔ نی دا شومنگا ولیداد نا گپ ءِ تو کننگ افس؟ ماما بابا، نی ابا نا چنکی نا سنگت اس۔ داسہ داخہ تو کنے حق ارے کہ نی سہی انگا ہیت آن کنے معلومدار کیس کہ کنا باوہ نا ولیداد نا نیام ٹی جھگڑہ ہراکا شروع مس؟ نی الے گم کہ دن انگا گپ آتے۔ دا پا کہ برام کہ انت تیاری کرینس؟ ماما، ای کل ہیت آن سہی اٹ، ولے بیرہ ای دا ہیت ءِ نا بان بننگ خواوہ کہ دا ہیت راست ءِ اگہ نہ؟ وارث جان، دے اس کہ نے سما تمانے تو یقین کر ہچو ہیت اس نے آن ڈکپرہ، تو گڑا خف تو۔ ای ہم دا ولیداد نا دو آن خلق الاٹ داڑے بسٹ۔ کنے تو دا ہم سما اف کہ ولیداد زندہ یا کسکنے۔ ولیداد ہرا حال کہ ارے، چائے قبر ٹی مرے، پٹیوہ کشیوہ تہ۔ وارث جان، کنا مڷ اسل مونجا کپہ تینے۔ تخ تے مولا غا، او ظالم آن نا باوہ نا حق ءِ خدا تینٹ ہلیکک۔ جوان بش مرینہ۔ گدرے۔ السلام علیکم۔ وارث جان، داسہ نی و عبدو خوش گپ مبو، ای نمے آ کاوہ۔ الہ توسس مچے مجلس کرینہ، پدا ہناسہ۔ مچ کاریم اسے آت بس کنے۔ وا بریوہ، تولنہ مجلس کینہ۔ جان۔ جان۔ اللہ نگہبان۔ اللہ۔ اوڑے نی ہرانگ مسنس؟ بس یار، ہناسٹ مالو ءِ نا۔ انتئے، خیر اسکہ؟ برام نا خواہنگ کہ پین انت سکے؟ ہاں؟ اڑے، نے دے پارے کہ نی برام نا خواہنگ کن؟ بس، بس۔ داسہ برام نا تیاری شروع کر، بس۔ دا مننگ کپک عبدو۔ ہمو مننگ کپک۔ نا انت خیال ءِ، داسہ ای سیال نا مون ءِ بے زبان مریو؟ یار، بلے، ولے ملے چف۔ بس، برام نا تیاری شروع کر۔ بس۔ ہو، تیاری شروع کرینٹ، ولے میر ولی داد آن بدل ہلنگ نا۔ وا انت سوچ آتے تماس؟ ہاں؟ ہاں، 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 ہو۔ ہچ اس نا۔ بس داسہ نی اسل فکر کپہ۔ خیر اٹ برام نا تیاری شروع کر۔ پہہ مسس؟ یار، عجب ءُ آزمائشت اسے۔ خیر، دا ہیت آتے نی الے۔ داسہ کنے کاریم اسے آک بس، انشاءاللہ پدا تسلی ٹی تولنہ، ہیت گپ کینہ۔ ٹھیک ہے؟ اللہ نگہبان۔ میر ولی داد، کنا باوہ بے خواجہ اس الوکہ۔ ای اونا بدل ءِ نے آن ضرور ہلوٹ۔ ضرور۔ عبدو، وارث دا منہ دے نا ءِ مونجا مونجا خننگ ٹی ءِ۔ انت ہیت اسے؟ الہ، وارث اینو اسکان کنے آن ہچو ہیت اس ڈکتنے، ولے ہچ تپرہ کہ او انت سے کہ مونجا ءِ۔ ہیت اس تو ضرور ارے، ولے ای اودے اسل دن مونجا خنتنٹ۔ اللہ تینا تے تینٹ جوان چاہک، ولے ہچ تپرہ کہ مونجا انت اسے کن ءِ۔ پیسہ میسہ اس مفروئی تنتہ، دو تہ تنگ مروئی۔ نہ نہ، دنو ہیت اس مسکہ تو او کنے ضرور پاریکہ۔ او پدا لکھ آفرین نے ءِ کہ نا لب اس تخاس آ، نا خڑچ اس کہ پیسہ نا وجہ غان پریشان ءِ۔ عبدو، وارث نا باوہ پاس باوہ اس، ایلم پاس ایلم اس۔ نی وارث آن دا ارف کہ آخر او انت اسکن داخس مونجا ءِ۔ الہ ای ہم ہندا نیت ءِ کریسٹ۔ داسہ کاوہ وارث نا کنڈ ءِ۔ ہاں، اگہ نی ہم کنتون اوار بسوسہ، اسٹ نا ارٹ مسنہ۔ ولدا داسہ وارث نا باوہ ہم تو نی اس نا۔ اللہ عزت ایتے نے، ای نے تون بسٹہ، ولے اگہ ای بریو تو وارث تینا است ئنا حوال ءِ تفک نے، انتئے کنے آن مچٹ شرم کیک۔ ہاں ہو، دا ہیت نا ہم تینا جاگہ غا راست ءِ۔ خیر، ای تینٹ کاوہ وارث نا کنڈ آ، شام اتون نے حوال ایتیوہ۔ اجمل، نی درے؟ داسہ کنے موکل ءِ۔ اللہ نگہبان۔ مہربانی خدا۔ درے۔ بھلو رد اس کریٹ کہ عبدو ءِ پاتوٹ، ولے اگہ عبدو ءِ دا سما تماکہ کہ ای تینا باوہ نا بدل نا ہلنگ کن ہننگ ٹی it تو اول تو او کنے الیتوکہ۔ اگہ او کنا مون ٹی بے وس مسکہ تو تنیا الیتوکہ کنے، کنتون ضرور بسکہ۔ کنا زند تو خراب ءِ۔ او بے وس نا زند ءِ انتئے خراب کریٹہ؟ جوان مس کہ پاتوٹ تہ۔ یارہ نہ، عبدو بے وس سخت پریشان مرو۔ خلق ٹی اسہ اسہ جاگہ پٹوئی کنے۔ اودے انت سما کہ ای میر ولی داد آن تینا باوہ نا بدل ءِ ہلنگ کن ہنانٹ۔ ہچ سرپند مفرہ کہ دن نا گمان وارث ہرانگ ہنا۔ ہندا تو پریشانی نی تے الہ۔ وارث ہرانگ کہ ہناکہ کنے ضرور پاریکہ کہ دانگ ہننگ ٹی it. جورک خان شار آن برے کہ سما تمے کہ اوڑتون ہنانے یا نہ۔ جورک خان تون ہم ہناکہ نا، کنے ضرور پاریکہ الہ۔ وارث نا کس اس تون دشمنی ہم مفک کہ بندغ پائے۔ وارث ای بھاز جوان چاوہ۔ او اینو اسکان تینے اسہ مورینک اسے ہم آزار کتنے الہ۔ او پدا اونا کس اسے تون انت دشمنی مننگ کیک؟ ہیت اس تو ضرور ارے۔ دا منہ دے نا وارث بھاز پریشان خننگاک۔ الہ، انت خیال نا؟ کان شار آ اونا پٹنگ کے؟ شار ٹی ہراڑے پٹوس تہ۔ اسیکا سلک کہ جورک خان شار آن برے، خبر سما تمے کہ اوڑتون یا نہ۔ جوان۔ شام اسکان جورک خان ہم بریک سر مریک۔ اللہ خیر کیک۔ الہ گڑا ای نے ہناٹ۔ شام آن بریوہ، ہاں؟ جوان درین باوہ جی۔ اللہ نگہبان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ یار نا پیرنگا دا چوٹ بے خواجہ۔ داکا تھوڑا نے ذرا گنڈوا دے۔ ارے با۔ اوہ، دا غسل ہنانے باوہ۔ اوہ، ٹھیک۔ پیرنگا دا میر ولی داد نا ارائے خنانس ہرا پارہ غاٹی؟ میر ولی داد؟ ہو۔ ابا نی اودے امر درست کیسہ؟ او کہ ارے کنا باوہ نا سنگت ءِ۔ ارے مل نی دنا مارس۔ بابو، ای کہ اریٹ جمال خان نا مارٹ۔ نا مارس ابا؟ جمال خان نا۔ جمال خان نا مارس؟ ہو۔ ولے میر تو نے انت کاریم ارے بابا؟ بس زمانہ سازی و کاریم اسے۔ ہو۔ جوان دیونے، ولے کنا اسہ ہیت اس یات تخس۔ جی۔ کہ میر ولی داد، میر ولی داد۔ کان دے میر۔ ابا۔ جی۔ نی تول۔ ہاں۔ دیو دا بابا یو۔ ہاں، نی دا تو بس تولو۔ یار نا ماما۔ جی۔ نی میر ولی داد نا قصہ ءِ تو پاریس کنے، پوہ کریس کنے، ولے دا میر شہباز خان نا قصہ ءِ نیام ٹی الاس۔ ملٹ انت پانے، انت پانے میر شہباز خان نا۔ او دولت نا نشہ ٹی انسان ءِ انسان درست کتوکہ۔ مراد خان نا اسٹ انگا مار اونا ظلم انا گواچی مس۔ مراد خان، مراد خان تینا اسٹ انگا مار اکن گنوک مس۔ ملٹ ہر ظالم ءِ اونا ظلم انا سزا ضرور رسینگک۔ راست پاریس۔ دا کاٹارے خنسہ، دا کہ ارے کنا ہمو بہادر آ باوہ جمال خان نا ءِ۔ ای تینا باوہ نا بیرے الیپروٹ ای آتے۔ بش مکہ کان۔ ای ولی دادے الیپرہ۔ وارث۔ دا ہی نہ۔ وارث جان، نی ضد کپہ۔ کان۔ نہ، کان، اسل۔ کان، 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 اسہ منٹ اس، کان۔ کان ابا، کان، اسہ منٹ اس۔ سلام، کان۔ کمال خان ہچ پہہ مفرہ کہ دا وارث آخر ہنا ہرانگ؟ حوصلہ کہ ابا، است ءِ تینا چنک کپہ۔ وارث چنا اس اف کہ جاگہ سے نا گم مس۔ بریک۔ ولے ہرانگ کہ ہناکہ کنے ضرور پاریکہ۔ گڑا انت خیال ءِ نا؟ شاغو فال اس؟ اوہو، کمال خان کنا دیر و دتر بارسنو، و نی مسخرہ کننگ ٹی اس۔ قسم ءِ، ای مسخرہ کننگ ٹی افٹ۔ کنا فال ہندا پائک کہ نی مونجا مفہ، بس وارث بننگ ٹی کسر اٹ۔ کمال خان، ای وارث کہ مونجا مفر گڑا دیر کہ مونجا مریوہ؟ وارث ای تینا سنگت نہ، بلکہ ایلم خیال کیوہ۔ عبدو جان، دا ہیت ءِ ای چاوہ، چنکی آن نمے ای خننگ ٹی it. بیرہ ای نہ، دا خلق ئنا چنا چنا نما سنگتی نا بارو اٹ چائک۔ بس کمال خان دعا کا، ہراڑے کہ ارے خیر اٹ مرے۔ دن نہ کہ جورک تو شار آ ہنانے۔ ہاں، بس دعا کا، خدا کے ہندن مرے۔ بس انشاءاللہ تعالی نی اسل گڑتی کپہ، بریک خیر اٹ۔ انجو اللہ غا سپاروک۔ جوان۔ جوان۔ خدا۔ اللہ نگہبان۔ اللہ۔ مہربانی۔ آخر دا وارث ہرانگ ہنا؟ بر ورنا بر۔ بر۔ بر، بر۔ دادے میر ولی داد۔ دا ہندادے۔ میر ولی داد خان، نی کنے درست کتویس۔ دا خاطران کہ داڑان مست ای نا دا ظالم آ چہرہ ءِ خنتویسٹ۔ یات کہ میر ولی داد خان، یات کہ ہمو وخت ءِ کہ نی کنا باوہ غان ڈاچی ءِ پلاس۔ اودے تینا ظالمی نا گواچی کریس۔ ہو۔ ای ہمو بہادر آ جمال خان نا مار اٹ کہ او نا ظلم ئنا مونا تینا کاٹم ءِ شیف کتو۔ میر ولی داد خان، توار کہ، توار کہ تینا نوکر چاکر تے پاتا کہ بریر کنے کاٹ ٹی شاغر۔ ای میر ولی داد خان، ای اینو تینا باوہ نا ظلم ئنا اسہ اسہ بدل ءِ نے آن ہلوٹ، نے آن ہلوٹ۔ وارث جان، وارث جان، ابا داڑان داسہ ای انت تینا باوہ نا بدل آتے ہلوس؟ داڑان تو اللہ تینٹ بدل آتے ہلنگ ٹی مخلوق نا ظلم آتا۔ وخت اس ئس، وخت اس ئس کہ میر ولی داد نا توار آن بالی آ چکاک لڑزارہ۔ و اینو، اینو تینا ہیت اکن محتاج ءِ دا بندغ۔ واہ مولا، واہ نا قدرت، واہ۔ میر ولی داد خان، اینو کہ، اینو کہ موت ءِ تینا مون آ خناس تو خلیس آن ساہ نا پیش تمنگ ٹی ءِ۔ است تو دا کیک، ای دا کاٹار اٹ جان ئنا پروے کیو۔ مگر نہ، ولی داد خان، دا سزا موت ئنا عذاب آن زیات تو سزا سے، زیات تو سزا سے۔ بس کہ وارث جان، داڑان داسہ انت بدل ہلوس، انت بدل ہلوس ابا۔ کن، کن ابا، کن، کن۔ بس۔ پہہ مفرک۔ جوہر خان ہم ہرے کرے، وارث نا ہم درک اف۔ حیران اٹ کہ امر کیو۔ شام اسکان ہرنہ، اگہ شام اسکان جورک و وارث بتور تو ولدا بیگہ سہب اتون تینٹ شار آ کاوہ۔ نا انت سلاہ ءِ؟ الہ، اگہ نا اجازت مرے نا تو ای داسہ شار اکن سر ہلیو۔ نہ، شار انا ہننگ نا ضرورت اف۔ ایڑے کنا درستی اس ارے، او ہمو شار انا بندغ اسے، ای سیدھا ہموڑا کاوہ۔ او کنے وارث نا پٹنگ کن مدد کرو انشاءاللہ۔ الہ، ای داڑے خلق اٹی امر کروٹ؟ اگہ است اٹ کپیس، ای ہم نے تو شار آ بریو۔ کنا کاٹم تمپک کہ وارث شار آ انت کن ہنا۔ اگہ شار آ ہناکہ الہ تو کنے ضرور پاریکہ۔ جورک خان شار آن برے، سما تمک کہ اوڑتون شار آ ہنانے یا نہ۔ خدا کہ وارث جوہر خان تون اوار خلق آ برے۔ آمین ثم آمین۔ اینو ہم نما ڈغار تیا بزغری کننگ اٹی ءِ۔ ولے ایلم است اٹی کپیس، نا دا الہ مڷ آک بھلو شوم ءُ۔ نن انت بے بختی سے اٹ تینا حق ءِ اوفتے ہلکنن، دا ننے سما ءِ۔ شکر ءِ نا باوہ نا بھلو ڈغار اسے۔ مست زمانہ ٹی خشکاوہ اسکہ۔ اینو پگہ کوہ تا ثواب اٹ بھاز آبادی۔ ٹک اس ڈغار نا ہم غیر آباد اف ابا۔ اے وخت آ ڈغار تے قدر الو، داسہ تو ڈغار خیسن جوڑ مسنو۔ او ادا، او ایلم، او ماما، انت کنے او ڈغار تتو۔ شکر ءِ اللہ، اللہ عزت نا باخوس ایتک کنے، کنے بس ءِ۔ ابا، وارث جان، ای داسہ تینا ڈغار تا پد و رند ءِ خلٹ۔ ہو۔ ولے وارث جان، دن آسانی اٹ دے چا کہ نا الہ مڷ آک دا ڈغار تے نے ترور۔ بس، بس ابا بس۔ وارث جان تینا ڈغار تے کن دعوی ماواز تو کننگ کیک یا نہ؟ ماما، کنے دا دعوی، دا لٹ و لٹ کشی، جنگ و جیڑہ، دنو بندغ اسے اسل افٹ، دن انگا جنجال آتیان ای مر اٹ۔ ولے دا تو نا وارث جان۔ او خانہ نیک، دن انگا حق ءِ ای امر کروٹ کہ اوٹی لٹ و لٹ کشی، جنگ و جھگڑہ، دا کل مریر۔ آخر آخرت اس امر ءِ؟ اگہ کنا حق کنے دا دنیا ٹی رسینگتو، بڑزا کنے اومیت ءِ کنے رسینگ۔ بس۔ بس ابا، نی تینا ہمو الہ مڷ آتون ہیت و گپ اس تو کر۔ انت کروٹ ای تو تا؟ نی اوفتے انتئے پاریس؟ اینو کادو نا وتاخ ابا غٹ ءِ تا پارینٹ۔ غٹ نا کسر ءِ ہرنگ اٹی ءُ ہموڑے ابا۔ بیڑی بس۔ ناحق تکلیف کریس۔ ابا پگہ او تو کنے آن گلہ کپرور کہ اوفتے پاتوٹ، ہاں؟ نی چنا مار اسے اس۔ ای بھاز مر ابا، بھاز مر۔ تو مسس وارث جان۔ ابا، گڑا کنا خیال ءِ کہ داسہ وارث زرس اشتافی ءِ بش مرے۔ امر کہ وارث جان نا مرضی۔ امر وارث جان۔ ہاں بابو، بش مرے۔ ہاں۔ چاوہ کہ او۔ او، کنے با ہمو لٹے کنے۔ او، داد۔ اللہ نا جن۔ بسم اللہ۔ بسم اللہ، اللہ۔ خیال اٹ ابا تموس۔ او، گدران۔ گدرینگ۔ گدرینگ ماما۔ جورک خان، وارث نا گڑاس سما تما؟ یرہ خانہ نیک نا ہچو ڈس اس افک۔ کنا تو ہندا گمان پائک کہ وارث تینا باوہ نا بدل ہلنگ کن ولیداد نا خلق آ ہنوئے۔ دا انت پاننگ اس؟ وارث ءِ داخہ وخت آن گڈ اینو باوہ نا بدل نا خیال بسنے۔ دا قصہ غان وارث ءِ ہچ سما الو۔ رد کنے ہم مس کہ وارث ءِ دا قصہ غان معلومدار کریٹ۔ جورک خان، بھلو رد اس کرینس۔ راست پاسہ۔ بس توکل ءِ خدا نا، وارث نا اللہ رکھ و نثار مرے۔ جورک خان، ہرے کپہ، منہ بندغ ولی دان نا خلق آ راہی کے۔ داسہ تو شام تما۔ داسہ ہچ مننگ ہم کپک۔ پگہ قسمت نصیب سہب تو منور نا خلق ئنا ہرفوہ و تینٹ کاوہ۔ خیر۔ یا خدا، دا نیم ننا دیر مننگ کیک۔ اڑے دیر اس؟ او وارث اٹ، گلی پہ ملڑ۔ وارث؟ خیر تو ارے؟ ابا خیرے، خیرے، تولنگ کن پاسہ کنے یا جک نتا کرے حوالے تم۔ با، با، گدرینگ، تول۔ شاباش کیر نے۔ نی پا ہران بسرس دا۔ کل ءِ حیران پریشان کریس، انگا پاسہ خیر ءِ۔ ایڑے الہ دوستوس کل پریشان ءُ۔ حیران ءُ کہ دا ہرانگ ہنا، دا زمین اٹ کڈ مس یا آسمان آ بال کرے۔ اڑے کنے ہم گڑاس پاننگ کہ الیسہ یا جن آن ربڑسا کاسہ؟ پا، پا۔ انت پاو نے داسہ؟ نی تول، ای زر سرہ غاتے تو پد نے حوال کیوہ۔ اڑے ارغ کنتنس؟ شاباش کیر نے ہندا ہیت ئنا کننگ تون۔ غصہ کنا پائک۔ اڑے، اڑے۔ ادا، ادا۔ فی الحال غصہ کپہ ادا، نی دنکہ ہنا ارغ ئسا تہ اسل لنگڑی آن اس دیر کریر خدا غا۔ ولدا انت اس کہ پاروئی نے پا کنے بس۔ او بے وس، داسہ نی چاس، ارغ چار۔ ای ہناٹ۔ اڑے، اڑے، اڑے۔ دا ننکان ہرانگ کاسہ؟ شاباش کیر نے۔ نی تو خواجہ سے اس۔ نے انت پرواہ؟ ایڑے الہ دوستوس کہ اوفتا ارغ و دیر ہرا مسنے۔ ای زرس کاوہ اوفتے تسلی ایتیوہ، ولدا بریوہ۔ اوفتے تسلی ایتیوہ۔ دا انتئے پاپیسہ کہ کنا بننگ نا مستائی ہلنگ کن ہننگ ٹی اس؟ خیر، نی صبر کا۔ ای نیتون تو جوان ٹہیوہ۔ یار نن عبدو، وارا سوچ آتا دریاب ٹی ڈبوس، انت اس بٹنگ ٹی اس ادا؟ بس ادا انت پاو نے۔ اصل مغز کنا کاریم الانے۔ ہچ پہہ مفر کہ امر کیو۔ ادا، خیر تو ارے، انت مس؟ یار، ہیت دادے کہ ہندا تو نا 15 تاریخ ءِ، ای نا الہ تو نا برام نا تاریخ ءِ ہلکنٹ۔ او ایڑے کنا الہ ملک کنا برام نا تاریخ ءِ طے کرینو۔ او یار، گڑا داٹی پریشان مننگ نا انت ہیت ءِ؟ نی دن کہ نی تینا الہ غا ہن، بلکن ای تینا الہ غا کاوہ۔ پانہ تہ کہ برام نا تاریخ ءِ مون پدی کے، بس داٹی پریشان مننگ نا انت ہیت اسے یار؟ نہ، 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 دا مننگ کپک۔ دا خاطران اوفک کل برام نا تیاری کرینو و مخلوق ءِ ہم بٹنگانو۔ تو ادا گڑا نی تینا الہ مل آتیا ہنک، پاتہ کہ برام نا تاریخ ءِ دانگ اینگ کیر، بس ختم۔ بابا، دا مننگ کپک۔ دا خاطران او ہم ہندا برام نا تیاری تے مکمل کرینو و مخلوق ءِ بٹنگ کہ ہنانو۔ اے یار ننا عبدو، بس گڑا خدا ایسنے ادا۔ خدا نا پارہ غان ہندا لکھوک ءِ کہ ننا اونا برام اسہ ہندا مرے۔ گڑا داٹی پریشان مننگ نا انت ہیت اسے ایلم کنا؟ یار وارث جان، اینو نے کنتون اسہ قول اس کروئی تمک۔ خیر، خیر، خیر۔ امرو قول اس سینا؟ اگہ خدا نے مار اس تس تو ای سالم کیوہ تے۔ ہاؤ۔ و اگہ کنے خدا مار اس تس۔ تو نی سالم کیسہ تے۔ ہاں۔ ہندادے نیت؟ ہندادے۔ بر گڑا آتا چمبہ۔ بھلو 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 باتی تینا کیوہ نے۔ جوانین! انت مس؟ پیالہ غاک پنار۔ پیالہ غاک پنار۔ پیالہ غاک پنار تو ہن ٹکو تے تا مچ کہ بس۔ جی، جی۔ جوانین، پیالہ غاک پنار تو ہرا آسمان دڑنگا؟ مگہ پیالہ نا کانڑ کٹانے، پین پیالہ بریک۔ سما اف کہ ہما پیالہ غاک دوان کنا یلہ مسر۔ جوانین، نی پیالہ غاتے ہشخا خر اسے ٹی۔ ہن ٹکو تے تا مچ کرک، دن مف کہ شیشہ غان تا کرے نا نک زخمی مرے۔ نی تول، ای نیکن ارغ اتیوہ۔ نی ارغ کنگس؟ تاکہ نی بتنس، ای ہما ارغ کننگ کیوہ۔ ای نے اٹ وار پارینٹ، اگہ ہرے مس تو نی تینے لنگڑ کپہ، ارغ نوش جان کرک۔ بیدس نے آن آرام مرے کہ باخو اس گٹان کنا گدرینگے۔ جوانین، راست پاسہ۔ بس غریب دعا کرک کہ اللہ ننا دا مہر و محبت ءِ ہمیشہ ہندن تخے، کس ئنا نظر لگپ تہ۔ ہاں غریب، ارغ مرغ اس ارے یا نہ؟ باور کیسہ اینو بھاز سخت دم درینگاروٹ، بھاز بنگنٹ۔ بنگنس تو گڑا ای امر کیو، کنا مغز ءِ انتئے کننگ ٹی اس؟ ہن ارغ کن۔ اوہو، نی دا تینا کاریم ماریم تلے، ہن زو اس کن کہ ارغ اس ات۔ کنے آن بے غم کرک۔ ارغ آک نا بشینک ٹی تخوکو، کنیسہ یک کنپیسہ دو۔ اوہو، دچا دنا بدوال کنے کہ کنا برام نیتون مس۔ نی تو تیار مصیبت اسے اس کنکے۔ دا مصیبت و انت بلا سے؟ دنکہ نی اس۔ نا دا چپ و چوٹ انگا ہیت آتے ای اسل پہہ مفرہ۔ وخت اس، وخت اس دا وارث نا اراغا ہنانس۔ اونا زیفا اودے امر جی و جان کیک۔ کنے آن بے غم کرک، کنے آن دا جی و جان اسل مفک۔ دا ارا ءِ تینا اسہ وار سیل کا۔ ہرانس دا ارا ءِ؟ ہاں؟ انت مسنے دا ارا ءِ؟ ارا دن مریک، دن مریک ارا۔ ہلہ امر مریک؟ ہر گڑا تینا مون تمانے۔ ہمسایہ اس برو تو ننا بارٹ انت خیال کروئے؟ نی ہمسایہ غاتا اسل فکر ءِ کپہ، ای تینٹ اوفتا جواب ایتیوہ۔ ہاں، ہاں، نے تو بس صرف ہمسایہ غاتون جنگ و جھگڑا گلن۔ کتو کنے خدا کہ کنا برام نیتون مس۔ نی تو تیار کن کہ مصیبت اس جوڑ مسنس۔ دا زند ان تو ہمو چائی جوان اس۔ بیزار دا زندگی آن۔ بیزار دا زندگی آن کپروسس برام، چڑئی جوان اسکہ۔ یار کنے باور بننگ ٹی if. انت ئسے نا؟ ہندا کہ دا جوان انگا چپٹیک، دا جوان انگا کتخاک، دا جوان انگا، جوان انگا، او جوان انگا، جوانین نا دو ئنا۔ شکر ءِ کہ کنا ارغاک نے خوش بسر۔ امر خوش بتوس، بھاز خوش بسر۔ نی داڑے اراٹی تولوک تولوک دک مفیس؟ دن انتئے کپیسہ کہ کنا ایلم، کنا سنگت کہ ارے عبدو نا اراغا چکر اس خلپر؟ توبہ، توبہ، توبہ۔ ایڑ بختاور نا اراغا ہننگ نا ولدا پاپیس کنے۔ اوڑے؟ انتئے؟ اسہ دے اس ہناسٹ نا بختاور نا اراغا۔ دا خانہ نیک کہ تینا ارغ تو جنگ ہلک۔ ہندن پاننگ ٹی نے۔ مسئلہ دادے کہ او ہر وخت جنگ کیک۔ رٹکر جنگ۔ توبہ، توبہ، توبہ۔ کنے تو بیزار ءِ اونا اراغا ہننگ آن۔ اللہ ہدایت کے ایڑ بختاور۔ کنا سنگت تو بھاز نیک و شریف ءُ بندغ اس۔ آہا۔ آفرین نا ایلم ءِ کہ دا نیاڑی تو نما گزارہ کننگ ٹی ءِ۔ جوان ءِ، نی نیاڑی اسے، اودے پہہ مریسہ، نی کنا ہیت ءِ منہ، ہن ہدایت کتہ کہ دا ہڑدے نا رٹکٹ آن اراک تباہ مریرہ۔ اودے پہہ کننگ کنا وس it if. خلیس ای انت؟ نہ۔ خلیپیسہ؟ نہ۔ توار کیو؟ توار کتہ، ای اورغان پیشن پیش تموہ۔ خلیسس نا آخر۔ لال جان، برام آن گڈ عبدو نا وارث سنگتی ہم خنسہ۔ جورک خان۔ خدا کنے دروغ جن کپ۔ برام آن گڈ عبدو مچٹ اس مونجا خننگک۔ برام آن گڈ عبدو یکہ مونجا مونجا ءِ۔ سما اف کہ انت ہیت اسے۔ جورا خان، باید داس کہ عبدو برام آن گڈ خوش مسکہ، ولے دا مونجا مننگ تا کنا مغز اٹ تولپک۔ جوان لال جان، دا وارث ءِ امر خنسہ؟ وارث ءِ اللہ سلامت کے۔ وارث ءِ اینو اسکان ای مونجا خنتنٹ۔ راست پاس لال جان، بھاز سنگتی خناٹ، بھاز ایلمی ہم خناٹ، ولے عبدو نا وارث نا ایلمی تینا مٹ تینٹ ءِ۔ بے شک جورا خان، بے شک۔ پیشن نا بندغ اس برے تو دا خیال کیک کہ دا وارث و عبدو سنگت افس، ایلم ءُ۔ راست ءِ۔ ای تو خلق ئنا بندغ آتے عبدو نا وارث نا ایلمی نا مثال ایتیوہ۔ ہاں، جوان جورا خان۔ جورا خان، ہیت ہیت اٹ سما تمتو۔ وخت ہندن تیر مس، داسہ ای نے آن گڑا کاوہ۔ ہرانگ کاسہ لال جان؟ بس۔ ہنداڑے کنتو باخوس نوش جان کر۔ اللہ گنج ایتے۔ بھاز بھاز منت۔ بش مسو۔ جان۔ بختاور! انت مس نے؟ انت کہ نی دن چیہانٹ خلنگ اٹی اس؟ نا دو آن، نا دو آن دے نا دے اس دا خلق کنے ایلوئی تمک۔ کنا دو آن؟ کنا دو آن انتئے، انت کرینٹ؟ آخر نی کنے دا پا، ہمسایہ داری دا مریک کہ نی کننگ اٹی اس؟ ہلہ امر مریک؟ روزانہ اوڑتا ہمسایہ غاتون نا جنگ و جھگڑہ ءِ۔ آخر انتئے؟ دا ہمسایہ غاتے ای تینا کاٹم آ چرفیو۔ کنا شوم انگا قسمت ہندن ءِ۔ نیوہ داسہ ہمسایہ غاتا خیال بس، دا کنا خیال بتو نے کہ ای انت حال اٹی۔ بس، بس، تینا خیال ءِ تینتون تخ۔ دا پا کہ ایلم وارث اس تیکن چوہ ارغ کن۔ خبردار ولدا نی ارغ نا پن ءِ ہلکس۔ انتئے؟ اونا۔